اچو اچو سردار صاحب. توهان جي وڏي وڏي مهرباني. حڪم ڪيو ڪيئن اچڻ ٿيو آهي؟ ٻي ڳالهه چوين ڳوٺ جي هڪ عام ڇوڪري پوليس آفيسر ٿي هتي پهتي آ. ان جي ناتي منهنجو به فرض ٿو ٿئي ڇو ته مان ڳوٺ جو چڱو آهيان. ان جي ڪري توکي مبارڪ ڏيڻ لاء هتي پهتو. مهرباني توهان جي، توهان لاء احترام آهي. اهو ته توکي هر حال ۾ ڪرڻو پوندو، ڇو ته مان تنهنجو سردار آهيان. تڏهن ته زبردستي نڪاح پيا ڪرايو ڪمدار سان. اهو ته مون کي ڪمدار تنگ. هن منهنجي والدين کي به ٽارچر ڏنا، اهو توهان ڪڏهن سوچيو هيو؟ ڳالهه ٻڌ، مان اڄ تو وٽ پنهنجي بيعزتي ڪرائڻ ڪونه آيو آهيان. مون وٽ توهان لاء احترام آهي سردار صاحب. ٻي ڳالهه ٻڌين، هن ضلعي ۾ جيڪو به آفيسر ايندو آهي نه، اهو اسان جي مرضيء سان ايندو ۽ وڏي ڳالهه ته اسان جي مرضيء کان سواء هت رهي به ناهي سگهندو. سردار صاحب، ڪمداري ڪندڙ ٻيا آفيسر هوندا ۽ مان جتي به هوندس اي ايس پي ئي هوندس. ٺيڪ آ. مون کي لڳي ٿو ته مون کي آء جيء سان فون تي ڳالهه ڪرڻي پوندي. هيڪر ايس ايس پي صاحب سان ملو، پوء آء جي صاحب سان ملجو. وڏي ڳالهه ته ايس پيء جو ته ڪو ڪم ئي ڪونهي. پوء توهين هيسائڻ آيا آهيو ته ڳالهه ڪيو. توکي رڳو اهو سمجهائڻ آيو آهيان. ڇو ته تون مون کي سڃاڻين ته ننڍپڻ کان وٺي ٿي. توکي صرف ۽ صرف منهنجي مرضيء سان هلڻو پوندو. مرضي قانون جي هلندي. جائز ڪم لاء welcome ڪندس ۽ ناجائز ڪم لاء سوچجو به نه. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.